اثبت انه مختار، يعني اثبت ليش ما يكون بالقوة فاعل أو بالطبع يعني؟ ليش ما يكون ماكينة فاعل خلق بالطبع؟ اه ماكينة، ليش ما يكون أو ماكينة فاعل فاعل بالطبع. بالطبع؟ اه ليه، ايش طيب المشكلة؟ وشو اللي خلصنا عليه أنا وياك؟ إنه فاعل مريد، صح؟ لا ما خلصناش ليش، شو خلصنا؟ وين هذا؟ اثبت ثم انه مريد، خلصنا. يلا. طيب ارجع فيه. معناته لو أثبتنا إنه فاعل مريد خلاص أثبتنا له الوعي، صح؟ اه. طيب لما نقول هو فاعل بالطبع، صح؟ الآن حسب كلامك معي، لأنه أنا السماعات اي خلص ممكن، شحنها. انا بقول ممكن، انا بقول ممكن، لاحظ بقول ممكن. اه تمام. فاعل بالطبع يعني ماكينة خلق لا تعي ما تخلق، صح؟ وهذه الماكينة تعمل من الأزل، صح؟ ايه. بالتالي كل ممكن، إذا افترضنا عدد الممكنات الممكنة هي مليون ممكن، ألم تتحقق الممكنات المليون؟ مش فاهم. يعني عندي ماكينة صناعة مثلا حلوى تعمل من الأزل. إيه. تمام؟ كم عدد منتجاتها أو مخرجاتها؟ كثير. والله كثير. هذه إيجابي؟ شو كثير. لا، قوانين الاحتمالات ما المفروض بتقولش كده يا أودو. إنه أنتجت قوانين الاحتمالات ما بتقولش كل كده. ما يمكن ما بتقولش إنتاجه إن وانتهى. لا، انتهى. قوانين الاحتمالات ما بتقولش إن كل الاحتمالات لازم تتحقق. قوانين الاحتمالات بتقول إن بعض هذه الاحتمالات فقط هو اللي بعض، يا عمي، وهي تعمل من الأزل. هذا قرفنا، وين ما يروح مقرفنا. كمل أودو. وهي تعمل من الأزل؟ هي المادة الأولية هي أزلية، وأينما المادة، توجد لا، هذه لا. المادة توجد معها الجزيئات الفيرتشوال بارتيكلز هذه تطلع منها، تطلع بتروح تختفي وتظهر، تختفي وتظهر هيك. هذه مجالات طاقة، مجالات طاقة تطلع منها بارتيكلز وبتختفي، وبتطلع وبتختفي، وهكذا. طاقة محفوظة ثابتة. انت غيرت نقطة النزاع، احنا على اساس مسلمين بواجب الوجود، الان انتقلت برات واجب الوجود. احنا على اساس بدنا واجب نثبت الوجود، انه هذا هذا واجب الواجب الوجود، فاعل هذا بالطبع نسيج ولا زي ما بالإرادة؟ أنا ما هو هذا فاعل بالطبع هيك دائما، هو بينتج جزيئات أولية دائما على طول. الآن هاي الجزيئات الأولية نفسها اللي بينتجها تتفاعل مع بعضها البعض، تعطيك هاي الصور اللي أنت شايفها، تعطيك ذرات، والذرات تعطيك عناصر، والعناصر تعطيك مركبات، وهكذا. وهاي السلسلة طيب، عدد ماشية على الذرات، طول. عدد الذرات هذا يعني إنه جميع الذرات الممكنة خلقت وانتهى، لا يوجد ذرة إضافية لم تخلق، صح؟ والذرات، جميع الذرات الممكنة أو عدد الذرات الممكن تعدم وتظهر، وتعدم وتظهر هيك. مش مشكلة، قبل أن تعدم عددها مش لازم يكون هو عدد جميع الذرات الممكن خلقها. لا إلى أول. يعني عدد الذرات الممكن خلقها، وإحنا افترضنا أنه مليون، صح؟ ما فيش عدد، ما فيش، لا إلى أول. كيف ما فيش عدد؟ احنا افترضنا انه مليون، فلما تقول لا الى اول يعني تساوي مليون. احنا أنت في افترضنا كون مليون عشان لا نقول لا الى اول، فخلص بقول انت لك يعني أنت معناها لا الى اول يعني مليون. انت في كون، هذا الكون فيه هاي الاشياء، في كون اخر فيه اشياء اخرى، وكون اخر فيه اشياء اخرى، وهكذا. يا اخي ما واحتمالات لا اختلفنا. متناهية. إيه. عدد الممكنات في هذا الكون وفي كل كون اذا افترضناه مليون في فاعل بالطبع، ألا يعني هذا الفاعل بالطبع من صفته أنه أزلي، ألا يعني ذلك أن كل الممكنات تحققت؟ يعني أبسط من هيك ما ضل. جزء منها تحقق في هذا الكون، وجزء في كون آخر، وجزء في كون آخر، وهيك. يعني المهم تحققت كلها. حركة مستمرة تتحقق وتعدم، تحققت تتحقق كلها. وتعدم. يا أخي بس قل لي تحققت كلها ولا لا؟ كلها، إيه، ما فيش مشكلة. خلاص. طيب الديناصور اللي راسه راس سلحفاة إلى يمينك موجود ولا مش موجود؟ ربما يكون موجود. إيش ال إيه إيه إيه؟ موجود ولا مش موجود؟ في كائنات انقرضت كثير ممكن يكون واحد فيهم. الى يمينك، الى يمينك، مش في كون اخر، جنبك جنبك. ليش جنبي؟ ليش التحكم هذا يعني؟ ايوه، الان نجيبك من طرف ثاني عشان تقول لي ليش جنبي. تنين يقف الى جنبي، تنين براس انسان يقف يا الى عمي انت شو جنبي، بتحكي قاعد؟ شو واجب بتحكي ام قاعد؟ مستحيل ام ممكن؟ لحظة، عشان طيب. تنين براس السلحفاة الى يمينك، هل هو واجب، وجوده واجب ام ممكن ام مستحيل؟ ممكن، صح؟ صح ولا مش يا صح؟ حبيبي بس ثواني، بس احكي لك معلومة صغيرة. يا أخي بس الكون جاوبني هذا صح اللي ولا انت مش صح، شايفه، بعدين بجاوبك على بس اللي بدك انت اياه. طرحك كله غلط، اصبر شوي، اصبر. الكون هذا اللي شايفه وهاي المادة خلينا الازليه اللي نحكي عنها، جاوبني شوي عشان هذه نشوف صح ولا خطأ. هذه يا اخي انا اصبر دقيقة، إجيت اصبر. ممكن شو واحد بدي في التنين انا يا ابن الحلال؟ يتحقق ايش؟ بالارادة لا بالطبع. انتهى. واذا اثبت لك انه ماشي فاعل، ماشي، شفت شلون اثبت. لفيت فيها؟ انت اثبت ما شاء الله. مو اثبتت. الان رد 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 على كلامي، رد كلامي. هناك ممكن واحد لم يتحقق. يا استاذ اودن دقيقة بس شوي. الممكنات هذه مش لا نهائية. الممكنات هذه انت لما نقول الموضوع عشوائي، هو مش عشوائي، مش completely عشوائي، مش كامل، مش عشوائي كامل. هو بيبدا عشوائي ولكن بيتم توجيهه. اللي بيوجهه ايش؟ خصائص المادة هاي نفسها. ما فيش إشي راح يجي خارج عن خصائص المادة. انت بتفكر انه عشوائي معناته احتمالات لا نهائية، معناته في انسان براس حمار وحمار براس قرد وقرد براس جحش، مش هيك. في ضبط في الموضوع، اللي بيضبطوا القوانين المادة هي خصائص اللي المادة. جنبك انا ما له علاقة، ما اللي جنبك الديناصور اللي براس السلحفاة ولا اللي براس ابو بريص جنبك الى يمينك الان يجلس، هذا واجب ولا ممكن ولا مستحيل؟ قل لي مستحيل وخلصت، اثبت انه مستحيل وبس، انه وجوده مستحيل قل لي، ولا قل ممكن، يعني ممكن يكون موجود ممكن لا، او واجب يجب ان يكون واجب الوجود، ما في غير هذا يعني العقل. هذا ابو بريس، هذا ابو بريس اللي جنبي، لانه تحققت ظروف وشروط وجوده فهو واجب الان. هو يعني واجب موجود الآن. جنبك، موجود هو جنبك، واجب الان. واجب الان لانه يعني تحققت وجوده ظروفه. واجب، على حتما الاقل موجود. حتما سينشا، اي حتما سينشا. صور لي اياه، صور لي اياه يا عمي مشان الله حل عن سماي انت وادلتك. مين اللي حل عن سما الثاني؟ انت قلت لي وجوده واجب، عم قل لك بس صور لي اياه، بغض النظر ممكن يفنى بعد شوي، يعني مش ضروري يكون واجب، بس صور لي اياه. بس يا اما وجوده اي ممكن شيء، يا اي اما شيء مستحيل. تتحقق، اي شيء تتحقق شروطه يصبح واجب الوجود، بينوجد. مش يعني واجب الوجود تبع ممكن، الكون، وجوده، يعني وجوده واجب ممكن، يعني ممكن في هذا الوقت، في هذا اللحظة اللي تحققت فيها شروطه هو واجب. يا خميس انا عندي لك سؤال، من وين حضرتك يا اخي اتيت بس بانه جاوبني، بس جاوبني مراد، بس جاوبني. عدد الديناصور اللي برأس السلحفاة الى يمينه موجود ولا مو موجود؟ ما فيش هل ما فيش وجوده ما فيش مستحيل ما ولا فيش واجب ولا ديناصور، ممكن؟ ممكن ما يا اخي، فيش ممكن، ديناصور خلص برأس خلصنا السلحفاة. منها. طيب هل قل له ممكن وجوده يا بي مستحيل؟ وخلص. لا ممكن، ممكن كل شيء يستطيع لا بدي العقل اياه يقول، بدي كل اياه شيء يقول. يستطيع العقل تصوره وتركيب صور في الذهن ممكن. خلص خلصنا. وبعدين طيب هل تحقق؟ هل تحقق؟ لا، لم يتحقق، متحقق فقط في ذهنك. بالتالي هناك ممكن لم يتحقق بعد، صح؟ طيب وبعدين؟ طيب واجب الوجود، هذه واجب الوجود لم اللي يتحقق المفروض ليش؟ هو يخلقه، ليش لم لم هناك يتحقق؟ تراخي. بس ثواني، لحظة، شو تراخي؟ لأنه في اصبر، واجب ليش لم مريد بس، يتحقق؟ ليش لم لأن يتحقق؟ هناك واجب، لأن ليش لم هناك يتحقق؟ واجب ليش لم فاعل يتحقق؟ بالإرادة، ليش لم بس هذا هو يتحقق الجواب. الديناصور او ابو راسين؟ ليش؟ لأن أنا بقول لك ليش، لأن هناك واجب، هذا الواجب من صفاته أنه إيش؟ مريد، فاعل بالإرادة لا فاعل بالطبع. لو طيب كان انا بقول فاعلا لك بالطبع لأوجده ماشي وتحقق إلى ماشي يمينك، ماشي وكل ماشي، انا ممكن بقول في لك المساحة التي بس خلينا الناس تفهم، وكل ممكن في المساحة التي ترصدها يكون قد تحقق، لأن الفاعل عبارة عن ماكينة، ماكينة خلق تعمل من الأزل. إذا يعني تحققت جميع الممكنات اللي ممكن يتصورها عقل. بالتالي هل جميع الممكنات عندك في الغرفة، سواء تنين برأس إنسان ولا ديناصور برأس سلحفاة ولا إلى آخره، باعتبار أنها لم تتحقق، إذا هناك ممكنات لم تتحقق، بالتالي لم يحققها مريد، ولو كان غير طيب ماشي مريد إذا لحقق جميع الممكنات بشرط أن يكون أزلي. بس شيل الأزلية ماشي كمان، انفي طيب الأزلية تسقط كل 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 او يسقط كلامي كله. ماشي ماشي. الان احنا في عندنا كوكب اسمه كوكب الارض، صح؟ عليه حياة، انا بس صح؟ خليني ادخل البيت. اتفضل كمل. كوكب الارض عليه حياة، صح؟ الحياة هاي غير متحققه على المريخ. ليش؟ لانه انت لان بتقول هناك فاعل مريد انا بقول لك ارادها لا، هنا ولم لانه يردها هناك. لانه حلو حلو، اقول لك ليش ما فيش حياة على المريخ. لانه الظروف لم تتحقق على المريخ، وبالتالي لم تنشأ حياة. لو تحققت الظروف على المريخ ستنشأ حياة، وبس. ما هو يا ريح حيرجع لف ودور خميس ويقول لك من لم يرد تحقق تلك الظروف هو الواجب. يعني حترجع تلف مع خميس في نفس الدور. يعني انت بتنفخ في قربة مقطوعة، انت بتقول له السبب المادي في هذا الكون لحدوث الاشياء كذا وكذا وكذا، هو بيرجع خطوة لورا وبقول لك هذه الظروف التي تتكلم عنها التي من ورائها جاء ما يراد، او في حياة على الارض ولا يوجد حياة على المريخ، تمام؟ السبب في ذلك هذه الاسباب التي ذكرتها يا ري، ولكن السبب الرئيسي وراءها ذلك الواجب الذي خلق تلك الظروف. يعني مش انا قبل حتخلص يعني شوي بالنهاية، مش وباختصار يا حتخلص. مراد، باختصار قبل شوي شرحت مثال. المثال هو عن الظروف وبداية الروم. أسد في قفص، جنبه غزال في قفص، جنبه آم، آم، مجموعة من النمل. طبعا لا ترى بعضها حتى مشان ما تخرب التجربة. وأظهرت قطعة من اللحم، من الذي سيتقدم؟ طبعا الأسد، لأن الغزال لا يأكل اللحم. بالتالي خلقت ظروفا يتحرك خلالها أو إليها أو بها الأسد. طيب شلت حفنة من إيش، من من ال أو قضمة من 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 ال شو اسمه، أو قبضة من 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 الحشيش، لن يتقدم الأسد، سيتقدم الغزال ولا يتقدم النمل. بالتالي أنا خلقت ظروفا حركت